الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، اما بعد۔ عزیزان محترم، برادران اسلام، دوستاں، عزیزاں، ما عبدالحکیم بگٹی دبئی ءَ ژہ اے بیان ءَ جاری کنگاں۔ مرشی منا ارادہ ایں کہ ہمے باروا بیان کناں کہ کڑدے ہمینگیں ٹائم استاں، ہمینگیں وخت استاں کہ ہما وختانی اندرا نماز پڑھگ منع ایں۔ تہ ہمے سلسلہ ما پیش آئے کہ تقریر کھدگ، تہ ہما تقریر اندرا ما ہمے بیان کھدگ کہ ہمے وختانی اندرا نماز پڑھگی نہ، حدیث اندرا منع آتکئی ایں۔ تہ کڑدے دوستا کمنٹ اندرا ہمے سوال کھدا کہ اشی وجہ چیں، حکمت چیں، چی وجہ ژہ ہمے ٹائما نماز پڑھگی نہ، چی حکمت وجہ ژہ ہمے ٹائما نماز پڑھگی نہ۔ تہ مرشی ما اے بیان لافا ہمے بیان کناں انشاءاللہ کہ ہمے وختانی اندرا نماز پڑھگ منع چی وجہ ژہ بیتہ، ہمے ٹوک اندرا حکمت چیں۔ تہ اے سلسلہ ما یکے حدیثے آتکئی ایں کہ آ حدیث صحیح ایں حدیثے۔ آ حدیث اندرا آتکا کہ عن عقبة بن عامر الجهني يقول، حضرت عقبہ ابن عامر الجہنی رضی اللہ عنہ، اے صحابی فرمائنگیں کہ ثلاث ساعات كان رسول الله صلى الله عليه وسلم ينهانا أن نصلي فيهن، کہ سئے ہمینگیں وخت داں کہ ہما سئے وختانی اندرا مارا نبی صلی اللہ علیہ وسلم منع کھدا کہ ہمے سئے وختانی اندرا نماز پڑھگی نہ۔ او نقبر فيهن موتانا، گڑ تو مارا نبی صلی اللہ علیہ وسلم ہمے ٹوکا ژہ دے منع فرمائتا کہ ہمے سئے وختانی اندرا وثی میتاں ہند مخنے، لاشاں ہند مخنے، ہمے سئے وخت اندرا نمازا دے مپڑے، میتاں دے ہند مخنے۔ ہما سئے وختاں ما حين تطلع الشمس بازغة حتى ترتفع۔ یکے ہمے وخت کہ بانگھینا ہما ٹیما کہ روش درکھوگیں، تو روش درکھوگ ٹیما نماز پڑھگی نئے، چو کہ در روش کمڑو برز بی۔ یعنی ہما ٹیما کہ بالکل روش نوخی درکھوگیں، دانی زڑدیں ٹکیں، دانی ڈھانڈا پورائی نہ ہوثی ایں، روشنی تیز نہ ویثی، یعنی نوخی سگر کشت روشا، ہمے ٹیما نمازا مہ پڑھے، چو کہ در روش برز بی کمڑو، یعنی چو کہ در جوانی ءَ ڈھانڈا کنت۔ یکے ہمے وختیں۔ وحين يقوم قائم الظهيرة حتى تميل الشمس۔ دومی ہمے وختا نمازا مہ پڑھے، چو کہ بالکل نیرموش ٹیم بی کہ روش سگر چکا جکھری ایں، کہ ہچ وٹا دے لڑسی یا نہ، نہ بانگھین پلویں، نہ بیگھین پلویں، بالکل آسمان نیاما روش جکھری ایں۔ تہ ہمے ٹیما دے نمازا مہ پڑھے، چو کہ در روش کمڑو لڑی، یعنی کمڑو بیگھین پلوا لڑی۔ یکے ہمیشیں کہ نیرموشا نماز پڑھگی نئے۔ سیمی وخت بارو آتکا، وحين تضيف الشمس للغروب حتى تغرب۔ سیمی وخت ہمیش کہ روش چوش دو ٹبگیں، تہ ہمے ٹیما نماز پڑھگی نئے، چو کہ جوانی آ یبارگی ٹبی، یعنی مغرب ٹیم بی۔ روش شدو لانٹیں پانٹیں، یعنی سگر کوڑھ دی یا ہمرگا زردیں ٹک بیثی ایں، بیگھین وختا ٹبگا پہ روش زرد چرثی ایں، روش ہما روشنائی ختم بیثی ایں، تہ ہمے ٹیما دے نماز پڑھگی نئے، چو کہ در روش یبارگی ٹبی۔ تہ اے حدیث آتکا صحیح مسلم اندرا، حدیث نمبر 831۔ ہمے نام گپتگیں سئے وخت اندرا نماز تہ نہ پڑگی، پر ہمے سئے وختانی اندرا میت دے ہند کنگی نیاں۔ تہ اے باروا حدیث اندرا دو جدائیں ٹوک آتکئی ایں۔ یعنی ہمے وختا میت ہند کنگی نیاں، ہمے سلسلہ ما حدیث اندرا دو مختلفیں ٹوک، جدائیں ٹوک آتکئی ایں۔ یعنی یکے ہمے ٹوک کہ میتا جلدی ہند کنے، و دومی ہمے کہ سئے وخت ہمے رنگیں استن کہ ہمے وختانی لافا میتا ہند مکنے۔ ہما حدیثاں کہ آتکئی ایں کہ سئے وختا میتا ہند مکنے، تہ اے ٹوک صحیح مسلم حدیث نمبر 831 اندرا انگا آتکا کہ او نقبر فیہن موتانا، یعنی نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، ہمے سئے وختانی اندرا میتانی ہند کنگا جا منع کھدا۔ یعنی نبی صلی اللہ علیہ وسلم ہمے سئے وختانی اندرا میتانی ہند کنگا جا منع کھدا۔ گڑتہ دومی حدیثا ما آتکا کہ میتا جلدی ہند کنے، چونکہ امام طبرانی کتاب معجم الکبیر اندرا حدیث نمبر 13613 لافا آتکئی ایں کہ یقول النبی صلی اللہ علیہ وسلم، اذا مات احدکم فلا تحبسوه واسرعوا به الی قبره۔ اے حدیث ترجمہ ایش کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ اشواژ ہر کسے کہ وفات بیتا، اشواژ ہر کسے کہ وفات بیتا، تہ آہی لاشا دیر مدارے، بلکہ جلدی قبر اندرا ہند کنتی۔ تنی ایدا شارحین حدیثا لکھدا کہ اے دوئیں حدیثانی سرا عمل ہمے رنگا کنگی کہ بلا وجہ میتا دیر دارے، ہمے سئیں وختانی اندرا ہند مکنے تہ ہمے جائز نہ۔ مطلب اے دوئیں حدیثانی سرا عمل ہمے رنگا بی کہ یہ حدیثے گوشگا کہ میتا جلدی ہند کنے، دومی حدیث گوشگا کہ مکروہیں وخت لافا، ہمے منعیں وخت لافا میتا ہند مکنے، بلکہ انتظارا کنے دارتی۔ تہ انتظار کنگ و دارگا و گڈ تہ دیر بیگا، آ حدیث گوشگا کہ دیر مکنے، تہ اے دوئیں حدیثانی سرا عمل ہمے رنگا بی۔ شارحین حدیثا لکھدا کہ اگر میت آ وختا کہ انسان وفات بیتا، گڑا آہی شودگا ما، آہی کفن دیگا ما، آہی بندوبستا ما، آہی تیار کنگا ما ہمکر ٹیم ماناتکا کہ بانگھین نماز ٹیما آہی جنازہ پڑھ جیتا، نی کہ آڑتو قبرستانا پجینتا تہ نی روش درکھو والائیں۔ تہ ہمشی ءَ را ہند کنگ منع نہ۔ ہمشی واسطہ پہ ہمے وقت مکروہ نہ، ہمے وقت منع نہ۔ پچے کہ اے عذر وجہ جا، مجبوری وجہ جا، یعنی تیار کنگ وجہ جا، بندوبست کنگ وجہ جا، اتکو ہمے ٹیما تیار بیتہ تہ اے اشی ءَ را عذر استے، مجبوری استے۔ ہمیشی ءَ ہند کنے۔ تہ ہما حدیثا کہ منع کھدا، ہما حدیث مخالفت نہ بیگئے منگا۔ ہما حدیثا کہ منع کھدا، ہمائی مخالفت کدیں بیگئے کہ میت تہ تیار ایں، نی آڑتو قبر سران دیا دے ایر ایں۔ پر نی ہنچو تاسو پوسو آ، ٹال مٹولا انگو آگو کھنانا، زانی فلانی آ دیدار نگوسا، کمیں جکے فلاں انداز پیدا گئے۔ ہمینگا کننا کننا میت تہ شدو ماہلے یا قبر گرا پجدگا ہما ٹیما تہ ہما مکروہیں وقت چینے۔ پر اے ہمینگا دیر کننا کننا ہاس کاری بلا وجہ اخیری ٹیم آڑتو دہ ہمودا پجینتہ اش کہ نی میت ہند کنگ مکروہیں۔ تہ نی ہمے میت ہمے ٹیما ہند کنگی نہ۔ نی ہمے حدیث سرا عمل کنگی کہ ہما گوشگیں کہ مکروہیں ٹیما میتا ہند مکنے۔ نی بلا وجہ ہمشی ءَ را دیر کہ کنائیں تو مکروہیں ٹیما دے داشتش، تہ نی یہ بارگی بلا مکروہیں ٹیم گزی ہمیدا رندا ہند کننتی، پیشا ہمیدا انتظارا کنن۔ تہ ہمے حدیث سرا ہمے موقع عمل کنگی، و آ حدیث سرا آ موقع عمل کنگی۔ یعنی بلا وجہ دیر کھدیش تہ ہمے حدیث سرا عمل کنگی کہ نی مکروہیں ٹیما ہند کنگی نئے۔ اگر کوئی وجہ ہی آ جا دیر بیتا تہ نی ہمے حدیث سرا عمل کنگی کہ میتا جلدی ہند کنے، گڑا ہمے مکروہیں ٹیما اندرا دے ہند کنگی۔ اے دوئیں حدیثاں سرا عمل ہمے طریقہ ممکن بی۔ ہمے سئیں وختانی اندرا شافعی مذہب مطابقا صرف بلا سبب نفل پڑھگی نیاں۔ باقی سبب والائیں نفلانی چوکہ تحیت المسجد ایں، و ہمے رنگیں دومی سبب والائیں نفلانی یا قضائیں فرضیں نمازانی پڑھگ جائز ایں۔ امام شافعی مذہبا ما جائز ایں۔ قضائیں نمازاں دے ہمے منہ والائیں ٹیمانی اندرا پڑھت کنے، کوئی سبب والائیں نفلے دے کہ ہما نفلے کوئی سببے بی، چوکہ تحیت المسجد مثال ہمے ٹیما مکروہیں ٹیما آتکو مسیتا پہدہ، تہ نی ہمے مسیت پیہگ سبب بیتہ، نی امام شافعی گوشگیں کہ ہمے تحیت المسجد والائیں نفلا پڑھت کنت، لیکن حنفی مذہب مطابقا ہمے ٹیما ہچ نماز پڑھگی نئے، نئے نفلے پڑھگی، نئے فرضے پڑھگی، نئے قضائیں نمازے پڑھگی، کوئی نمازے دے پڑھگی نئے۔ اشی مقابلہ ما حنفی مذہب مطابقا اے حدیث الفاظانی اندرا کل نماز شامل ایں و کوئی دے نمازے در نئے، پچے کہ لفظ نماز آتکئی ایں۔ تہ نماز اندرا فرض دے پیدا گئے و سنت دے پیدا گئے و نفل دے پیدا گئے و حاضریں نماز دے پیدا گئے و قضائیں نماز دے پیدا گئے و ہمے سند وعدہ کہ جنازہ نماز دے پیدا گئے۔ پچے کہ جنازہ نماز آ ردے اللہ تعالی قرآن مجید اندرا نماز نام داتا۔ چوکہ اللہ تعالی سورۃ التوبہ آیت نمبر 84 لافا منافقانی جنازہ باروا فرمائتا کہ ولا تصل علی احد منهم مات ابدا، یعنی اے نبی، منافقے کہ مری تہ آہی نماز جنازہ کڈہاں دے مپڑ۔ اے آیت اندرا پچے کہ جنازہ ہر دے نماز لفظ استعمال بیتی ہیں۔ اے آیت کریمہ جو معلوم بیتہ کہ اللہ تعالی جنازہ ردے نماز قرار داتا و حدیث الفاظانی اندرا دے کوئی نفل و فرض تخصیصا جو بغیر صرف نماز نام آتکئی ہیں۔ ہمے وجہ جا حنفی مذہب مطابقا جنازہ نمازا گوں پجیا ہر نمونہ نماز پڑھگ ہمے سئے وخت لافا جائز نئے۔ اے حدیث آ تہ ہمے ثابت بیتہ کہ روش درکھو وختا و روش بالکل سدھائی آسمان نیام میں ہمے وختا و روش ٹبگ وختا نماز جنازہ پڑھگی نئے، کوئی دے نماز پڑھگی نئے۔ اے حدیث آ جا علاوہ یک حدیث اے رنگیں دے آتکہ کہ میت کہ آرے جیثہ تہ جنازہ پڑھگا دیر مکھنے۔ چوکہ سنن ترمذی اندرا حدیث نمبر 183 لافا آتکہ کہ عن علی رضی اللہ عنہ ان النبی صلی اللہ علیہ وسلم قال له، یا علی، ثلاث لا تؤخرها، الصلاة إذا آنت، والجنازة إذا حضرت، والأيم إذا وجدت لها كفءا۔ اے حدیث ترجمہ ایش کہ حضرت علی رضی اللہ عنہ، حضرت علی رضی اللہ عنہ فرمائنگا کہ منا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنتا کہ اے علی، سئے شیا ما دیرا مخاں۔ نماز وخت بیثہ تہ نماز پڑھگا دیر مخاں۔ میت موجود بیثہ تہ جنازہ پڑھگا دیر مخاں۔ نشتگیں نیاڑیا پہ اگر مناسبیں مردیا جھنجے آڑتہ تہ آہی سیر دیگا مہ دیر مخاں۔ تہ اے حدیثا مہ تہ آتکہ کہ جنازہ پڑھگا مہ دیر کنگی نئے۔ لیکن نی آتکو مکروہیں ٹیم لافا میت ایریں، تہ نی جنازہ پڑھگی یا نہ پڑھگی۔ تہ ہمے سلسلہ اے دوئیں حدیثانی سرا عمل ہمے رنگ بی کہ اگر میت شود جیثو، تیار کن جیثو، قدرتی طور آتکو تیار بیثہ ہمے ٹیما کہ نماز پڑھگ ہمے ٹیما مکروہ ایں، تہ نی میت جنازہ دیر نہ کنگی۔ ہمے حدیث سرا عمل کنگی کہ حدیث آتکا کہ جنازہ پڑھگا دیر مکنے۔ نی کہ ہمے تیاریانی لافا اتکو تیار ہمے ٹیما بیتا تہ نی جنازہ پڑھگی ہمے ٹیما، مکروہیں ٹیما پڑھگی۔ نہ تے اگر تیار بیتا پیشا، ہنچو بلا وجہ داشتو دیر کنائیں تو مکروہیں ٹیم آتکو پجدا، تہ نی ہمے حدیث سرا عمل کنگی کہ مکروہیں ٹیما دے جنازہ دے پڑھگی نہ، کوئی نماز دے پڑھگی نہ، تہ نی ہمے جنازہ نماز پڑھگی نہ، جنازہ ایر کنگی، میت ایر کنگی، چو کہ دہ مکروہیں ٹیم در کوئی برو۔ بلا وجہ ہمے ٹیما جنازہ پڑھگی نہ، مجبوری آ ہمے ٹیما جنازہ پڑھگ جائز ہیں۔ اے دوئیں حدیثانی سرا ہمے رنگا عمل بیگ ہیں۔ شریعت اسلامیہ مطابقا سئے وختا نماز پڑھگی نہ۔ اشی حکمت و وجہ اشیں کہ ہمے وختانی لافا ژہ دو وخت اندرا کافراں روشار سجدہ کت و روش عبادت کتش۔ نی ما ادا ہما آیتا پڑھگاں کہ آہی اندرا اللہ تعالی ہما کافرانی باروا بیان فرمائتا کہ آہاں روشارا سجدہ کت۔ اے آیت باروا اصل حکم ہمیش کہ ہر کسے آ کہ اے آیت پڑھسا یا اشکھدا تہ آہی آرا سجدہ کنگی۔ لیکن مئی ریکارڈ بیثگیں تقریر لافا سجدہ والائیں آیت اشکنگا گوں سجدہ کنگ حکم نئے۔ یعنی سجدہ حکم ہدینے چوکہ مردم براہ راست پڑوخ جندا جا اشکنتی، نہ کہ ریکارڈ آ جا اشکنتی۔ چوکہ امام علاؤالدین الکاسانی رحمت اللہ علیہ وثی مشہوریں کتاب البدائع الصنائع اندرا لکھدا کہ اللہ تعالی علماء کرام آرا، ائمہ عظام آرا جزائے خیر عطا فرمانی کہ اماماں و علماء مئے واسطہ پہ مزائیں سہولت پولدگاں و دین خدمت کھدیش، ہر بارگیں بارگیں مسئلہ دے بیان کھدیش، چونا دے ہر شے مسلمانانی واسطہ پہ پدھر بی۔ تنی پیشی زمانہ ریکارڈ تہ نیستا۔ نی ہمے رنگیں سلسلہ بی کہ چونائے ریکارڈانی اندرا تلاوت کہ جزگیں اشی ء دے سما کھوی کہ اشی حکم چیں۔ تہ ہمے باروا علماء دیری زمانہ جو گتو تحقیق کھدگاں کہ ہما ٹیما ریکارڈ میکارڈ نیستا۔ تہ امام کاسانی رحمت اللہ علیہ لکھگیں کہ سماع تلاوة صحیحة فتجب السجدة۔ اگر صحیح ہیں تلاوت بیتا، تو گڑا صحیح ہیں تلاوت اشکنگا گوں سجدہ کنگی بی۔ بخلاف السماع من الببغاء والصدى، اگر کہ کوئی طوطا یا پڑھتا، تہ گڈا سجدہ کنگی نوی۔ مثلاً طوطا را مردم ٹوکاں سے کاراں۔ اگر تو طوطا را ہمرگیں آیتے سے کارتئی کہ ہما آیت اندرا سجدہ حکم بی گئے، طوطا ہما آیت پڑھتا، تہ نی سجدہ کنگ حکم نہ۔ تہ طوطا ہمے ریکارڈ ڈولا بی گئے۔ تہ نی ہمیدا ژہ معلوم بیتہ کہ طوطا پڑھتگیں آیتا گوں سجدہ نہ کنگی، تہ ریکارڈ والائیں آیت پڑھگا گوں دے سجدہ نہ کنگی۔ دیما فرمائتے والصدى، دومی گونج آواز۔ گونج آواز ہمیشیں کہ مردم یا درنگے بنا زورا ژہ ٹوکے کہ کھدا، تو گڑا درنگ دے ہما ٹوک کنت۔ درنگ ٹلینگی ہما ٹوک کنت۔ ہمیشی آرا زرمبگ دے گوشاں، ٹلینگ دے گوشاں، ہمیشی آرا گونج دے گوشاں۔ تو ہمے گونج والا آواز یا ہمے ٹلینگ آواز آ گوں سجدہ تلاوت واجب نوی۔ مثلاً یہ مردمے سرنگے آ بھری چنڈا نشتی ہیں۔ سرنگ ہمے کر دراج ہیں کہ مثال 10 کلومیٹر ہیں۔ تہ نی ہما سرنگ آ چنڈا، دومی چنڈا اگر کسے ٹوکے کنت، تہ ہمے سرنگ ہما ٹوک زیری، زیری ٹلینگانا باڑتو آ مردار پجینی تھی۔ تو نی ہمے ٹوک ڈائریکٹ براہ راست آہیں جند زبانی، مرد زبانی نیاتکا۔ ہمے تہ ہمے ٹلینگ کا گوں آتکو پجدہ، ہمے ریکارڈ ڈولا۔ تہ نی ہمیشی ء اشکنگا گوں سجدہ تلاوت واجب نوی۔ تو علماء کراما مئے اے نینیں ریکارڈانی واسطہ دے پہ تانگیں تانگیں نکتہ پول دو بیان کدگاں کہ چونا دہ ہر شے پدر بی۔ فإن ذلك ليس بتلاوة۔ امام کاسانی فرمائنگے پچے کہ اے تلاوتا گوں شمار نوی، یعنی صحیحیں تلاوت نہ۔ شرط ہمیشہ کہ صحیحیں تلاوت بیتہ تو گڈ سجدہ کنگی۔ اے دا پچے کہ صحیحیں تلاوت نویتہ۔ تو ہمے رنگا لکھ دیے کہ اگر گنوخیا پڑھتہ، آہیا ہوش نہ، عقل نہ، نی گنوخے ہماہیا تلاوت والا آیت پڑھتہ، تو گڈ دے تلاوت واجب نوی گئے۔ اے ٹوک لکھتگاں امام کاسانی ء وتی کتاب البدائع الصنائع، جلد نمبر 1، صفحہ نمبر 146 اندرا۔ یعنی صحیحیں تلاوت ء الفاظانی اشکنگا گوں سجدہ واجب بی، نہ کہ طوطا ء او ٹلینگگ ء آواز ء، پچے کہ ہمے صحیحیں تلاوتے نہ۔ بہرحال، ما اے آیتا کہ پڑھگاں، ہر کسے آ کہ ریکارڈ لافا اشکدہ، تو آہیا را سجدہ کنگ ء ضرورت نہ۔ سورۃ النمل آیت نمبر 24 اندرا یمن ملک والائیں قوم سبا باروا آتکہ کہ آہاں روشا را سجدہ کت۔ اللہ تعالی فرمائتا کہ وجدتها وقومها يسجدون للشمس من دون الله۔ اے آیت ء ترجمہ ایش انت کہ شاہ مرگا گوشتہ کہ من دیثہ آں بادشاہیں مائی و آہیں قوم کہ اللہ اشتو روش ء را سجدہ کنگاں۔ اے یک واقعہ بیثہ، یک قصہ بیثہ کہ یک ملک بادشاہ مائی ء، آں مائی نام بلقیس، آں ملک نام یمن۔ تو یمن ملک اندرا یک کسائیں علاقہ ہے کہ ہماہی نام سبا۔ سبا علاقہ بادشاہ نام بلقیس۔ او بلقیس جندا دے او بلقیس قوما دے، ہما کلاں روش عبادت کد، روش آر سجدہ کدش۔ پچے کہ مردماں وتی عقلا گوں اللہ پولت کہ اے کائنات پیدا کدئی، تو کیا پیدا کدا؟ ہما اللہ تانگریں، بھیرے آ پولوں سوہ بیونی، گندنی، تا گڑا اشاں واجہاں دیتے روش ہمرگے مزائیں ڈھانڈے دے گئے، ہمرگے مزائیں شے، سجوں ڈیہا روش درائی کن گئے، گنتی کھے ہمے مزائیں شے، بس اللہ ہمشے۔ نی عبادتا بندگی آ ہمشی گا کنو۔ گڑا ہمے وجہ آجا پچے کہ وحی ذریعہ آجا بغیر مردم اللہ سوہ بیت نوی۔ تو آہاں وتی عقلا گوں اللہ پولتا تو گڑا بھول دو ہمیشہ روش آر اللہ قرار دا تو روش عبادت شروع کدش۔ تو ہمے قوما روش آر سجدہ کد۔ گڑا حضرت سلیمان علیہ السلام کہ بیت المقدس نشتی ہے فلسطین ملکا، تو آہی ہے مزائیں بادشاہی ہے، پیغمبری ہے دے، بادشاہی ہے دے۔ اللہ تعالی سلیمان علیہ السلام آر ہمے معجزہ داتگا کہ مرگانی و دومی سہدارانی، مورانی، مدغانی، کلانی بولی آ پوہ بیت۔ دومی تہ ہر سہدار سرا، انسانانی، جنانی و زناورانی، کلانی سرا بادشاہی آ کنگے۔ تو یروش سلیمان علیہ السلام آ دیتہ کہ پدی مخلوق کل آتکو حاضر بیتئی ہیں، پر شاہ مرگ گاریں۔ شاہ مرگارا عربیا کنا ہد ہد۔ تو شاہ مرگ ہمیشہ کہ ہمیں بوج لڑائے جھارا جو کمیں مستریں جھرڑی ہے، سگرار تاجینی ہمیں شاہ ڈولیں ہمیں استیں پراں جو ٹھیتی یعنی تاج، ہمیں مرگ نام شاہ مرگ بلوچی لافا۔ تو ہمیں مرگ حضرت سلیمان علیہ السلام آ دیتہ کہ گاریں۔ گڈ پدی جانار مخلوق آر گوشتی کہ مرشی شاہ مرگ گاریں، البکہ نافرمان بیتہ دلا گوشگیں من پد دیاں وتار کشاں، مئی بادشاہی ءَ مڑ درکت تہ نوی، تہ گندانی چو کہ آتکو گتو نا، پدر بیتہ گڈا۔ اگر کہ عذرے پیش کھدی مجبوری ءَ ڈسئی تہ گڈا معافنی، نہ تے کلانی نا، نہ تے مرشی کشانی، ذبح کنانی۔ تہ بارے دیرے نانٹا شاہ مرگ آتکا۔ تہ حضرت سلیمان علیہ السلام ءَ پول کھدا کہ تانگو بیتگئے۔ گوشتی سائیں مزائیں قصہ ئے۔ من شدگاں ملکیا، اودا دیتوں کہ زائیفا ءِ بادشاہی ءَ کنگئے، گڈا ہما ملک بادشاہ دے، ہما رعیت دے، کل روشار سجدہ کنگئے تاں۔ گڑا سلیمان علیہ السلام ءِ مزائیں واقعہ ئے کہ بلقیسار گوشتی کہ یا تہ مئی حکومت ءَ من مسلمان بی بیا، نہ تہ مئی گوں تہ جنگ ئے۔ گڑا بلقیسا سستی من دو سلیمان علیہ السلام بادشاہی قبول کھدی۔ تو اے ہما قصہ و باروا اللہ تعالی ادا ہمیں آیت بیان فرمائتا۔ تا اے آیتا اصلا ہمیں بیان ہے کہ آہاں روشارا سجدہ کد۔ نی ما کہ ہمیں آیتا اشکنو ما مسلمان، تا مارا اللہ را سجدہ کنگی، چونا دہ ہمیں ٹوکا ثابت کنو کہ آہاں روشارا سجدہ کد، ما اللہ را سجدہ کنگو۔ تو اے آیت پڑھگا گوں اصلا حکم ہمیشہ کہ اے آیت اشکدئے یا پڑھتئے سجدہ کنگی۔ لیکن پچے کہ مئی اے تلاوتا مردم ریکارڈ لافا اشکنگا، تو اشی حکم ہمیں نئے کہ سجدہ کنگی۔ البتہ ریکارڈ ءِ کمیں دو حکم استاں۔ یکے ہما حکم ہے کہ براہ راست ٹیلی ویژن اندرا عالم قاری تلاوتا کنگے، انگو دے براہ راست ہے کہ اشکنگے نی۔ تہ ہمشی آر سجدہ کنگی۔ لیکن اے پچے کہ مئی اے تلاوت براہ راست نہ، ریکارڈ بیتھی ہے، تہ ہمیں وجہ اشی حکم ہمیشہ کہ سجدہ کنگ ضرورت نہ۔ تہ نی اے آیتا جو ثابت بیتہ کہ دنیا اندرا ہمے رنگیں قوم دے بیتہ و شدگاں کہ آہاں روشارا سجدہ کت و خاص طورا دو وختا روشارا سجدہ کتش۔ یکے ہما وختا کہ روش درکھوگئے و دومی ہما وختا کہ روش ٹبگئے۔ یسجدون لها عند الطلوع تحیة لها، یعنی روش درکھوگ وختا بطور بیاد شاتکگئے یا استقبالئے، آہی آر سجدہ کدش۔ وعند الغروب وداعا لها، روش ٹبگ وختا بطور موکلائنگئے و خدا حافظ کنگئے، آہی آر سجدہ کدش، روشار سجدہ کدش۔ ہمے وجہ ہیں و ہمے حکمت ہیں کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ امتارا آ وختانی اندرا نماز پڑھگا جا منع فرمائتا کہ ہما وختانی اندرا کافر روشارا سجدہ کناں۔ چونا دا مسلمانانی عبادت کافرانی عبادت گھاڑا مدا۔ چونکہ صحیح مسلم شریف حدیث نمبر 832 اندرا آتکی ہیں کہ قال عمرو بن عبسة السلمي، حضرت عمرو بن عبسة السلمي رضی اللہ عنہ صحابی فرمائنگے، قلت یا نبی اللہ، اے صحابی گوشگے، ما عرض کھدا، اے اللہ نبی، اخبرنی عن الصلاة، منا نمازا سیکار، اللہ نبی، کہ تانگا نمازا پڑھاں، تاں وقتا پڑھاں، نماز طریقہ و ترتیب چیں؟ قال، تا نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، صل صلاة الصبح، کہ بانگھین وقتا فجر نمازا، صبح نمازا پڑھ، ثم اقصر عن الصلاة، چونکہ صبح نماز پڑھتے گڑا ایدا رندا کوئی دی نماز مپڑھ، حتی تطلع الشمس، چونکہ در روش درکھوی، حتی ترتفع، چونکہ درکھوی دے کمڑو برزاد بی، گڑا اگد نماز ٹائم بسکگئیں۔ ہمے نیاما نماز پڑھگ بند ایں۔ صبح نماز پڑھتے تہ نی صبح نماز رندا کوئی نماز مپڑھ، چونکہ در روش جوانیا درکھوی برز ترد بی۔ اے بیتہ یہ وقتے۔ فإنها تطلع حين تطلع بين قرني شيطان۔ پچے کہ روش ہما وختے کہ درکھوگئیں تہ شیطان دو شاہ نیاما پہ درکھوگئیں۔ روش شیطان دو شاہ نیام آ پہ درکوگیں۔ تہ ہمے وختا نماز پڑھگی نئے۔ وحینئذ یسجد لها الکفار، گڑا ہمے ٹیما کافر کہ استیں روشار سجدہ کناں۔ نی کافر کہ روشار سجدہ کناں تو شاہ ہمے ٹیما سجدہ مگنے، ہمے ٹیما نمازا مپڑے۔ ثم صل فإن الصلاة مشهودة محضورة، گڑ تو روش کہ کمڑو درکھتا کھڑو بیتہ تہ نی نماز پڑھگ اجازتیں، نی نماز ٹیم اگہ دے بت کا دوبارہ کلتہ۔ ہمے ٹیما کہ روش کمڑو کھڑو بیتہ، ہمے وقتا کسے کہ نمازا پڑھی تہ الصلاة مشهودة محضورة، ہمے ٹیما نماز پڑھگا گوں فرشتہ آتکو حاضر بیگاں، او فرشتہ اللہ گورا شاہدی دیاں، گواہی دیاں کہ اے اللہ، ما تئی فلاں بانہا دیتہ کہ نمازا پڑھگئے۔ ہمے نماز پڑھگئے یک جوائیں وقتے۔ حتی یستقل الظل بالرمح۔ نمازا پڑھ، چو کہ روش کمڑو کھڑو بیتہ، ہمے کرا دہ پڑھانا، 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 چو کہ دہ روش برو ہمینگے ہندے آ جکی کہ اگر نیزگا جکے نئے، تہ نیزگئے سا نئے اے وٹا درکھوی نئے آں وٹا۔ ادا لفظ نیزگئے آتکہ، انگا سموئیں لٹے کہ جکے نئے دے لیکہ یکیں، ڈگارا را لٹا کوڑ، پر یا وٹے آ لڑسی آ موئی بالکل سدھائی آ جکینی، گڈ چو کہ دیتہ لٹ سا در نگفگئیں، نئے روش ایر شتا، نئے روش آسانا، ہمے وقتا نمازا مپڑ۔ نبی صلی اللہ علیہ وسلم اے صحابی آر ہمے سے کرتہ کہ ہمے وقتا نمازا مپڑ۔ چو کہ سا یا وٹے آ کمڑو گڑتہ گڈ پڑ۔ ثم اقصر عن الصلاة فإن الصلاة، فإن حينئذ تسجر جهنم۔ گڑا ہمے وقتا کہ روش بالکل آتکو سر چکا جکری ایں، سا، شے سا نئے چپ، روش آسنا گڑتی ایں، نئے روش ایر شتا، تہ ہمے وقتا نمازا مپڑ۔ اشی وجہ چیں، حکمت چیں؟ اشی وجہ ہمیش کہ ہمے ٹیما دوژ آس گرم کنجیگیں، دوژ آسا را فرشتہ پوکگاں، چونا دہ زیادہ گرم بی۔ تہ ہمے وجہ آژ ہمے ٹیما، ہمے حکمت وجہ آژ نماز پڑھگی نئے۔ فإذا أقبل الفيء فصل فإن الصلاة مشهودة محضورة۔ چو کہ دیتہ سا کمڑو گڑتہ، یعنی سا کمڑو روش آسانی پلوا گڑتہ، روش کمیں روش ایرشتہ پلوا درکھدہ، تہ نی نمازا پڑھ۔ پچے کہ ہمے وقتا فرشتہ کایاں حاضر بیاں، او فرشتہ شاہدی دیاں، گواہی دیاں، نماز پڑھوخ باروا۔ حتی تصلی العصر۔ نی پیشین ٹیما جو گتو ترا نماز پڑھگ اجازت ایں، چو کہ دہ دیگر نمازا پڑھے۔ ثم اقصر عن الصلاة، چو کہ دیگر نماز پڑھتے تہ نی اگد نماز پڑھگی نئے۔ نی ہمے وقتا گڑا نماز منع ایں، دیگر نمازا رندا۔ حتی تغرب الشمس، چو کہ دہ روش یبارگی جوانی آ ٹوبی، یعنی مغرب ٹیم بی۔ فإنها تغرب بين قرني شيطان، پچے کہ روش شیطان دو شاہ نیاما، دو شاہ نیاما ٹوبگیں۔ وحينئذ يسجد لها الكفار، ہمے ٹیما کافر روشا را سجدہ کناں۔ ہمے وجہ آژ، ہمے حکمت وجہ آژ شار ہمیدا سجدہ کنگی نئے، نماز پڑھگی نئے۔ تہ اے حدیث اندرا ہمے آتکئی ایں کہ ہمے ٹیما روش شیطان دو شاہ نیاما پہ درکھوگیں۔ تہ ایدا کڑدے ہما کہ منکرین حدیث استاں، یعنی مسلمانانی اندرا یک ہمرگیں فرقہ دے استیں کہ ہما منکرین حدیثاں کہ آں حدیث انکارا کنگاں۔ تہ ہما چے وجہ حدیث انکارا کناں؟ آہاں گوشتہ کہ بس قرآن سچائیں، قرآن اندرا ہر شے آتکئی ایں، ہما صحیح ایں، ہما سچائیں، لیکن حدیثانی اندرا ہارا پیری بیثی ایں، حدیثانی اندرا گڑبڑ بیثی ایں، حدیثانی اندرا ہمرگیں حدیث استاں کہ مردم حیران بی۔ آنی ہمے اے حدیث سرا اعتراض کنن گوشاں، نی حدیثانی حال ہمش ایں کہ اے حدیث گوشگیں کہ روش شیطان ء دو شاہ ء نیام ء درکبی۔ آں گڑا اے حدیث ء مذاق ء کنگاں و حدیث ء را چتراں کنگاں۔ گوشگاں کہ حدیثانی حال ہمش ایں۔ تانگا شیطان ہمرگیں شاہ والائیں مخلوقے کہ روش آہی دو شاہ نیام ء ژہ درکبی۔ پچے کہ آں گوشگاں کہ روش تہ زمین ء ژہ دے باز مزن ایں۔ گڑا تانگا شیطان دو شاہ نیام ء ہند کنت۔ تہ ہمے رنگا گوشتو ایشاں اے حدیث ء را چتر کتگاں۔ تہ ایدا علماء کرام ء اے حدیث ء شرح ء لکھدا، فیجیء الشیطان فیجعل الشمس بین قرنیہ لیقع سجودہم نحو الشمس لہ، کہ ہمے ٹیما شیطان کئے روش ء اگ جکی، یعنی بانگھینا روش کہ درک ہو گئے، تو شیطان تہند جکی، ہما وٹ جکی کہ ہمودا روش درک ہو گئے۔ تہ نی روش کہ درک ہوی تہ شیطان سگر نیام ء پہ روش ٹور کشی، روش درک ہوی۔ شیطان بالکل ہما کہ سگر ما گوشوں شم، ہما شم سے دھاں ژہ روش درک ہوی۔ تہ مطلب تہ شیطان دوئیں شاہانی نیاما۔ پچے کہ چپیں وٹا دے شاہے بی، راستیں وٹا دے شاہے بی، نیاما شمع بی۔ شمع چکا کہ درک ہو گئے، تو مطلب دوئیں شاہانی نیاما پہ درک ہو گئے۔ تو شیطان ہمے وقت رو، روش اگ جکی، روش ہر دیم پان بی کہ چونا ہما مردم کہ روش وٹا دیما کھدو سجدہ کنگا، تو ہماہانی سجدہ حقیقتا منا بی۔ حقیقتا آ سجدہ منا کنگا کہ روش اگا تہ من جکریاں۔ تہ شیطان ہمیدا کش بی کہ اے روش آر دے سجدہ کنگا کہ آں دے اللہ چینے، آہی آر دے سجدہ کنگی نے، گڑ تو منا دے کہاری سجدہ کنگا۔ پچے کہ شیطان ہمے وٹ رو جکی۔ تہ مطلب ہمیش کہ بے گھینا دے ہمے ٹیما رو، روش اگا دیم پان بی، شیطان جکی، مردمانی ہمے روش پرستیں مردمانی سجدہ روش آرد بیگیں، شیطان آرد بیگیں۔ اشی مطلب اے نہ کہ روش اصل حقیقتا ما شیطان دو شاہ نیاما پہ درک ہو گئے۔ پچے کہ اگر شیطان دو شاہ نیاما پہ درک ہو گئے تو ہمے دے کوئی محال ایں اور ناممکن ایں ٹوکے نہ۔ اشی مطلب ہمیش ایں کہ روش آہی سگر چکا پہ درک ہوگا نہ، دو شاہ نیاما پہ درک ہو گئے۔ تو دو شاہ نیاما پہ روش درک ہوگا، ہمے تو معروف ایں شے۔ مثلاً مردم گوشاں دا زمستانا فلاں دو درشک نیاما پہ روش درک ہوئی، فلاں دو کوہ نیاما پہ روش درک ہوئی۔ گڑا روش جائی ہمے دو کوہ نیاما رسول ہمیدا ٹلینگا ٹکو درک ہو گئے ہمیدا۔ لیکن ہما دو کوہ نیاما گندگا پیدا گئے مردما را، لیکن درک ہو گئے تو دومی اندے آ جا۔ تا حتیٰ کہ اے گوشگاں کہ شیطان ہمکر مزائنے کہ روش آہی دو شاہ نیاما ہندا کنگئے۔ تہ روش تہ دو موڑ دانگ نیاما دے ہند کنت۔ بانگھین ٹیما تہ دو موڑ دانگ انگا کڑو کن، موڑ دانگانی نیاما کھلیا کن، گڑا روش پلوا موڑ دانگاں دار، تہ گند کہ روش ہما دو موڑ دانگ نیاما پدریں۔ تہ مطلب روش تہ دو موڑ دانگ نیاما دے ہندا کنگے، مردم نگاہ ہمرگا پیدا گئے۔ تہ ایدا دے مطلب ہمیش کہ مردمان را ہمرگا نگاہ کئے کہ شیطان دو شاہ نیاما پر روش درک ہو گئے۔ لیکن حقیقتا ما تہ شیطان دو شاہ نیاما روش کوئی آتکو بج دو جکری آتا ہچی نہ۔ تہ اشی یکے مثال ہمر گئے کہ قرآن مجید اندر آتکا کہ ذوالقرنین بادشاہ کہ استا آہیا مشرقا دگتو مغربا فتوحات کھدگاں، ملک فتح کھدگاں، آخر شدو زمین مشرقی حصہ ہمودا پجدہ کہ اگا آفیا گٹا داشتہ، اگا آبادی نیستہ، تہ ہمودا اشی کہ واجہ انت، ذوالقرنین کہ واجہ انت، تہ دیثی کہ روش شدو ہمے آفار ٹبگیں۔ نیند کسے برو سمندر کنارا یا دریا پاسوا جکی تہ دلشی کہ روش آف اندرا ٹبگیں۔ تو پچے کہ ذوالقرنین ہما آف کہ دیث، ہما آف اے کندھی و آ کندھی پدر نیسی، اے کندھی آجا آ کندھی پدر نیسی، ہمے وجہ آجا آہی دلا گوشتہ کہ روش آف اندرا ٹبگیں۔ چونکہ قرآن مجید اندرا آتکا حتى إذا بلغ مغرب الشمس وجدها تغرب في عين حمئة۔ اے سورۃ الکہف آیت نمبر 46 ایں۔ اشی اندرا اللہ تعالی فرمائتا کہ ذوالقرنین زمین مغربی حصہ شدو کہ پجدا، تہ ہمرگا دیثی کہ روش کوئی یکے شنزوئیں، ربوڑی ایں مندیا مشتو ٹبگیں۔ تہ نی ہمے تہ ذوالقرنین ہمرگا دیثا کہ مندا اندرا آف ٹبگیں، لیکن جائی تہ مند اندرا ٹبے دے چنا۔ تہ ہمے رنگا اے شیطان دو شاہ نیاما روش ٹبگیں، اشی دے مطلب ہمیش ایں۔ بہرحال، اے تہ منکرین حدیث کہ است، آہانی اعتراض جواب ایں۔ ہمے دو وخت آ تہ ہمے وجہ آ ژہ، ہمے حکمت آ پہ نماز پڑھگی نہ کہ ہمے وخت آ کافر روش آ را سجدہ کنگاں۔ سیمی حکمت ہمیش ایں کہ نیرموش ٹیما جہنم آسا فرشتہ پوکھتو زیادہ آ ژہ زیادہ گرم کنگاں، تافینگاں ہمے آسا۔ تہ نی ایدا یکے ہمے شبہ پیدا بیگئیں، ہمے سوال پیدا بیگئیں کہ ہمے تہ گڑا عذاب ءِ و تکلیف ءِ و مصیبت ءِ ٹیم ءِ۔ مصیبت ءِ و تکلیف ءِ ٹیم ءَ، ہما ٹیم ءَ کہ جہنم ءَ آس پوکجی گئے، ہمے ٹیم ءَ تہ ہر چیز زیادہ نماز پڑھگی ہیں، ہر چیز سجدہ گیشتر کنگی، ہر چیز اللہ ءَ لوٹگی، سوال کنگی، دہ کنگی، ہمے تہ ہمرگیں ٹیم ءِ۔ گڑا ہمے تانگے حکمت ءِ بیثہ کہ ہمے وقتا سجدہ کنگی نہ، ہمے وقتا نماز پڑھگی نہ۔ تہ اشی ءِ علماء کرام ءَ ہمے لکھتہ کہ پچے کہ آداب ہمیشیں، تہ کوئی دے بادشاہ ءِ گورا بروئے، ہما وقتا کہ بادشاہ ناراض ہیں، بادشاہ غضب لاف ہیں، ناراضگی لاف ہیں، ہمے وقتا بادشاہ چھیڑ چھاڑا مکن، ہمے وقتا بادشاہ لوٹ نہ، چو کہ بادشاہ زہرگار بیثی، گڑا اے لوٹگ ءِ ٹیم ءِ۔ یعنی لوٹگ ءِ، پنڈگ ءِ، سوال کنگ ءِ، سجدہ کنگ ءِ، عبادت کنگ ءِ آداب ہمیش کہ ہما ٹیما کہ بادشاہ ناراض ہیں، یعنی اللہ کہ ناراض ہیں، اللہ ہمے آسا کہ پوکانگ ءِ، تہ ہمے ٹیما تہ اللہ بڑیا ناراض ہیں، اللہ زہر اندر ہیں، ہمے وجہ فرشتاں را حکم فرمائنگ ءِ کہ آسا پوک کے جہنم ءَ گرم کرے۔ تہ ہمے اللہ تعالی ءِ زہر وقت ہیں۔ ہمے وجہ آداب تقاضا ہمیش کہ ہمے وقتا مردم سجدہ مگنت۔ اشی یک مثال ہمیش کہ قیامت روشا مخلوق آدم علیہ السلام گورا رواں سوال کناں، دومی پیغمبرانی گورا رواں سوال کناں کہ مئے واسطہ پہ اللہ ءَ برو درخواست کن کہ مئے حساب کتاب بی، مئے فیصلہ بی، ما ادا روش اندرا ششگاں۔ محشر میدان ءَ ما ستک و برباد بیتگاں، اللہ تعالی ہر سوالا کنے کہ مئے شرع فیصلہ بی بھریا۔ تو گڑا ہما وقتا کل پیغمبر چے گوشاں؟ ہر پیغمبر ولدی ہمرگدا، ربی غضب اليوم غضبا لم يغضب قبله مثله ولا يغضب بعده مثله۔ اے حدیث صحیح بخاری اندرا داتکا، صحیح مسلم اندرا داتکا کہ ہر نبی ہمرگا گوشی، مرشی مئی اللہ ہمکر زہر گتئی ہیں کہ ہچ وقتا ہمکر زہر نہ گتا و نئے کہ پدا دے وقتیا ہمکر زہر گیڑت۔ ہمے وجہ اللہ زہر گتئی ہیں، ما اللہ ہر مرشی سوالا کدا نگنا۔ تو گڑا آخری اللہ محبوب نبی صلی اللہ علیہ وسلم اللہ ہر سوال کنت، پدی کل پیغمبر ہمے ولدی دیاں کہ حکمت ہمیشیں، وجہ ہمیشیں کہ ما سوال نہ کنوں، پچے کہ اللہ زہر گتئی ہیں۔ تو مطلب ہما ٹیما کہ اللہ زہر گتئی ہیں، آ ٹیما سوال کنگ مناسب نہیں۔ ہمے وجہ جا اے ٹیما نماز منع کنگ ءِ، یعنی نیر موش نماز منع بیگ ءِ وجہ ہمے آتکا حدیث اندرا کہ تسجر فی جہنم، ہمے وقتا جہنم آر پوک دے جیگ ءِ۔ اے بیتگاں سئے وقت باروا ہمے ٹوک کہ ہمے سئے وقتا نماز پڑھگ منع ہیں۔ لیکن دومی دے ہمرگیں وقت استاں کہ آ وقتا دے نماز پڑھگی نہ۔ چوکہ حدیث اندر آتکا، عن ابی سعید الخدری رضی اللہ عنہ قال، حضرت ابو سعید خدری رضی اللہ عنہ فرمانگئے، سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول، من نبی صلی اللہ علیہ وسلم اشک خدا کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، لا صلاة بعد الصبح، صبح نماز ہر کسے آ پڑھتا، ہمیدا رندا نماز پڑھگی نہ، حتی تطلع الشمس، چو کہ در روش در کوی۔ ولا صلاة بعد العصر حتى تغيب الشمس۔ عصر آج رندا دے ہمایا کہ عصر نماز پڑھتا، تو نی کوئی نماز پڑھگا اجازت نہ نی چوکہ دے روش ٹبی۔ تو ایدا یکے عصر نماز تہ پڑھتا، پر دائیں ٹیم تہ باز روش ٹبگارہ۔ یکے تہ ہما ٹیم منے نہ کہ روش بالکل شدو ٹبگیں۔ اے تہ ہما ٹیم نہ کہ روش ٹبگیں۔ چڑو یا عصر نماز پڑھتی، دائیں روش ٹبگار پورا گھنٹہ یا 1.5 گھنٹہ ہستے۔ تہ ہمے نیاما بلاں دائیں روش ٹبگا نہ، پر اشیا عصر نماز، دیگر نماز پڑھتا، تہ نی اشیارا نماز پڑھگی نہ۔ اے دے وقت بیتا کہ اے وقت اندرا دے نماز پڑھگی نہ۔ اے بیتا چیارمی وقت۔ پنچمی وقت ہمیشہ کہ صبح نماز پڑھتی، دائیں روش در کھوگا تہ ٹیم باز ہے۔ تہ روش در کھوگا وقتا تہ نماز پڑھگ منے، دومی حدیث ہم آتکا۔ پر ایدا آتکا کہ روش دائیں در کھوگا ہچی نہ، صرف دیگر، صرف صبح نماز پڑھتی، نی اشیارا نماز پڑھگی نہ۔ اے بیتا پنچمی وقت۔ مجموعی طور پنچ وقتا نماز نفلانی پڑھگا اجازت نہ۔ البتہ اے دوئیں وقتانی اندرا فرض اگر کہ قضا بیتی ہیں، تہ ہماہانی پڑھگا اجازت ہیں۔ یعنی صبح نماز آج رندا، عصر نماز آج رندا، قضائیں نمازانی پڑھگ جائز ہیں، لیکن نفلانی پڑھگ جائز نہ۔ تہ ایدا شیخ الاسلام ابن تیمیہ رحمہ اللہ وتی کتاب مجموعہ فتاوی اندرا لکھتا کہ نهي عن الصلاة بعد الصلاتين سدا للذريعة۔ اے آ سئیں وقتانی تہ حکمت معلوم بیتہ۔ یکے ہمے وجہ آ کہ کافر ہمے ٹیما بانگھینگا روشار سجدہ کنگا، بیگھین ٹیما دے کافر روشار سجدہ کنگا، ہمے وجہ آ منے بیتہ حکمت ہمیشیں، نیرموش ٹیما جہنم آثار پوک دے جی گئے، حکمت ہمیشیں کہ ہمے وجہ آ ہمے وقتا دے نماز پڑھگی نہ۔ لیکن اے دوئیں ٹیمانی حکمت چیں؟ تہ اے دوئیں ٹیمانی حکمت باروا، یعنی یکے عصر نماز پڑھتہ تہ نی ترا نماز پڑھگی نہ، یکے بانگھین نماز پڑھتہ تہ نی ترا نماز پڑھگی نہ، چوکہ در روش در کوی۔ اشی وجہ باروا ابن تیمیہ رحمہ اللہ لکھتا کہ سدا للذريعة، کہ ہما شے کہ منہیں شے گرا برگ پجینگ ذریعہ بیگیں، ہما شے آ جدے ادا منے آتکی ہیں۔ فإن المتطوع قد يصلي بعدهما حتى يصلي وقت الطلوع والغروب۔ پچے فرمانے اگر ہمیں دا اجازت بی کہ ٹھیک ہے، شاہ صبح نماز رند آتا، بلا نفلاں پڑھے، چوک دی تو روش در کھوئیں گڑ ہما ٹیما ما پڑھے۔ تہ نی ہمیں دا نفل پڑھو کہ نفلاں شروع بی، تہ پڑھانا پڑھانا رو ہما روش در کھوگا ٹیم دے پجی، ہما مکروہ ہیں، منع ہیں ٹیم دے پڑھی۔ ہمیں رنگا مغرب حساب بی کہ عصر رندا اجازت کہ بی تھی، تہ ہمرگا نفلاں پڑھانا پڑھانا اخیری رو ہما روش ٹوبگا وقت دے پڑھی۔ تہ ہما منع ہیں شے ارتکاب کنت اے ذریعہ گوں۔ تہ اے ذریعہ دے نبی صلی اللہ علیہ وسلم بند فرمائتا کہ چونا دے ہمیں امکان دے موی کہ نواں کسے بارے ہمیں منع وقت اندرا دے نفلے پڑھی، نمازے پڑھی۔ بہرحال، اے بیت حکمت ہمیں اوقاتانی کہ ہمیں اوقات اندرا نماز پڑھگ منع آتکی ہیں۔ تہ حکمت تہ شریعت اسلامی ءِ ہر حکم اندرا ہزاریں حکمتاں، بازیں حکمتاں، پر ہما کل حکمتاں تہ یکے اللہ صحیح ہیں، یکے اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحیح ہیں، دومی مار سما نہ۔ بہرحال، ہرچی کہ مئے علم لافا ہستا، ہما حکمت ہمیشاں کہ ہمے وقتا کافر روشار سجدہ کناں، ہمے وجہ مارا ہمے ٹیمانی اندرا نماز پڑھگ منع آتکی ہیں۔ اللہ تعالی مارا دین سمجھگئے و دین سرا عمل کنگ توفیق عطا فرمائنا۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.